اچو ته پيار لا سنڌي سکون، سنڌي سکون، سنڌي سکون. سنڌي آهيون، سنڌي ڳالهايون، پنهنجي ٻولي ڪين وساريون. هڪ ننڍڙي آکاڻي، پرماتما جي رضا. هڪڙو ساڌو سير ڪندو هڪ سمنڊ جي ڪناري تي اچي ويٺو. ان وقت سمنڊ ۾ برسات پوڻ لڳي. اهو ڏسي ساڌوء چيو ته پرميشور جي گهر ۾ به انڌير آهي، جو ڌرتيء تي ڏڪر پيو آهي ۽ سمنڊ ۾ برسات ٿي پوي. جتي اڳ ۾ ئي سمنڊ پاڻيء سان ڀريل آهي، تنهن ۾ اجائي برسات پئي رهي آهي. ساڌوء جي ايتري چوڻ تي برسات سمنڊ ۾ بند ٿي وئي ۽ ڌرتيء تي وسڻ لڳي. اتي پاسي ۾ هڪ سنتن جي ٽولي لٿل هئي، جن جي رسوئي کائڻ جو جڏهن وقت ٿيو، تڏهن سڀني کي روٽي ورهائي ڏني وئي، پر ان ساڌوء کي روٽي ڪانه ملي ۽ اهو سڄو ڏينهن بک تي رهيو. ٻيو ڏينهن ٿيو، تڏهن ان ساڌوء پريان سمنڊ ۾ ان سان ڀريل جهاز سمنڊ ۾ ٻڏندڙ ڏٺو. سو ڏسي چيائين ته پرماتما ان کي سمنڊ ۾ ٻوڙي ٿو ڇڏي ۽ ڌرتيء تي ڏڪر ٿو آڻي، جنهن ڪري ماڻهو بک ٿا مرن. ان چوڻ شرط اهو ٻڏندڙ جهاز تري ڪري ڪناري سان اچي لڳو. ان ڏينهن به ان ساڌوء کي سنتن جي منڊليء مان ڀوڄن ڪونه مليو. تڏهن ساڌوء اچي مهنت کان پڇيو ته ڪهڙو ڪارڻ آهي جو سڀني کي ڀوڄن ٿو ملي ۽ مون کي ٻن ڏينهن کان بک ماريو اٿو؟ تنهن تي ان مهنت، جو سڌ پرش هو، تنهن چيو ته تون بي مک آهين ۽ گرمک ناهين، تنهنڪري توکي ڀوڄن نه مليو آهي. ساڌوء پڇيو ته سائين ڪجهه وستار سان چئي ٻڌايو. مهنت چيو ته جيڪو ايشور جي ڀاڻي تي راضي نٿو رهي، ان جي ڪئيء کي ڦيرائي ٿو، سو بي مک آهي. هاڻي ڏس ته تو برسات سمنڊ مان ڦيري ڌرتيء تي وسائي، جنهن ڪري انيڪ سپيون، جن جي مک ۾ اهي برسات جون بوندون پون ها، انهن مان موتي پيدا ٿين ها ۽ انيڪ جل جا جيو، جن جو کاڌو اهو جهاز ۾ ڀريل ان هو، سي بک ۾ تڙپي رهيا آهن. انهيء پاپ جي سبب توکي ٻه ڏينهن روٽي نه ملي آهي، جو تون بي مک آهين. جي تون گرمک هجين ها ته ايشور جي ڪئي تي راضي رهين ها. هو پرماتما جيڪي ڪري ٿو، ان کي ڪوئي نٿو ڄاڻي سگهي. ان ڪري سنساري جيو کي ان پرماتما جي رضا تي راضي رهڻ گهرجي. ڇو ته هو جيڪي ڪري ٿو، ان ۾ ئي اسان جي ڀلائي آهي. جئي جهوليلال.